السلام علیکم ویورز، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے تے وسدے رہ ونڄو۔ کافی عرصہ ملاقات کوئی نہیں تھئی، ایویں نا، ٻہوں سارا عرصہ تھی ڳئے ملاقات کوئی نہیں تھئی۔ اڄ ولا تہاݙی خدمت دے وچ حاضر تھیندے پئے سے۔ میں معذرت کرینداں دوستیں کنے۔ دوستو، پہلے وی میں ݙسا چکا ہاں، لیکن ہݨ اڄ ولا تہاکوں ݙسیندا پیاں، اے مصروفیات دی کیا وجوہات ہن۔ دوستو، اڄ کنے تقریباً کوئی 3 مہینے پہلے میری آنٹی the death تھی چکی ہے، تو اوندی وجہ کنے مطلب ہے میں ویڈیو کائنا اپلوڈ کریندا ہمی۔ ول اوندے بعد تقریباً کوئی 40 ݙینہہ بعد، 40 یا 45 ݙینہہ بعد میری دادی اماں وفات پا ڳئے ہن۔ اللہ پاک انہاں کوں جنت الفردوس دے وچ جگہ عطا فرماوے۔ اوندی وجہ کنے وی مطلب ہے ولا ڈسٹرب تھی ڳئے سے، کافی ڈسٹرب تھئے سے۔ تے اوندے بعد ول اڄݨ نارمل تھیندے ودے ہاسے تے رات دا میکوں پین تھئے ہلکا ہلکا۔ میں ٹیبلٹ وغیرہ گھدن جیڑھے میرے گھر پئے ہن، تے میں ٹیبلٹ گھنݨ دے بعد ولا تھوڑی ریسٹ کیتی ہے۔ میں سمجھے کہ شاید ایویں عام پین ہے۔ پین جوں ہی ختم تھئے، ول ٹیبلٹ دی وجہ کنے ول 10 یا 15 منٹ دے بعد ولا سٹارٹ تھی ڳیا۔ ول میں ڈاکٹر دو لڳا ڳیا، ڈاکٹر نے ایویں فلیجل وغیرہ، ڈرپاں وغیرہ لائے ہن۔ تے ول اوں میکوں آکھیا ہے کہ گھر ول ونڄ۔ اوں ویلے پین کمپلیٹلی بالکل ڈیڈ تھی چکا ہے، مطلب ختم تھی ڳیا ہے۔ تے اوندے بعد میں ول گھر ول آیا میں۔ I think 2 یا 3 گھنٹے ول میں گھر گزارے ہوسن۔ اچھا، اڄݨ میں اپݨے بیڈ دے اتے ستا پیا، میکوں ہلکا ہلکا پین تھیندا پئے۔ ول میں اپݨی امی کوں سݙیا ہئی کہ میکوں پین تھیندا پئے۔ ول امی ہوݨی میکوں آکھے کہ توں تیار تھی۔ میں تیار تھیاں، میرے انکل آ ڳئن، میں تے انکل ہاسپٹل لڳے ڳئے سے۔ اتھاں ڳئے سے، ڈاکٹر صاحب کوں چیک کروائے سے، انہیں آکھے الٹرا ساؤنڈ کرواؤ۔ میں الٹرا ساؤنڈ کروائے تے میکوں اپنڈکس ݙسائے نے۔ تے ول میں آکھیا ہݨ ایمرجنسی دے وچ مطلب ہے کہ آپریشن کروا گھندے سے۔ دوستو، اے ساݙی کپاہ دی فصل ہے۔ میں اڄ انہیں چکر شکر لاوݨ آیا تے میں آکھیا چلو تہاکوں وزٹ کروا ݙیواں۔ تے اڄ ساݙے علاقے دے وچ مطلب ہے کہ ماحول کافی ٹھیک تھیا کھڑے، بادل وغیرہ وی بݨے کھڑے۔ تہاکوں ݙکھا ݙینداں، ایں سائیڈ دے اتے بادل وغیرہ بݨے کھڑے، اے بیک سائیڈ دے اتے۔ تے ول اساں تاں آہدے سے کھیمݨ، کھیمݨ وغیرہ وی لڳی کھڑی ہے۔ بلوچ میری مادری زبان ہے، اساں ایکوں گروخ سݙیندوں، گروخ ہی لڳا پئے، مارکا گروخ ہی لڳا پئے۔ تے ہاں، تہاکوں ݙسیندا پیاں میں۔ ول میں ڈاکٹر صاحب کنے ایڈمٹ تھی ڳیا، مطلب ہے، ݙوجھے ݙیہاڑے میں آپریٹ کروا گھدا ہئی۔ آپریٹ کراوݨ دے بعد تقریباً 25 توں 30 ݙیہاڑے میں بیڈ ریسٹ they اتے رہ ڳیا میں۔ ویسے اتنا بیڈ ریسٹ کرݨی کائنا چاہیدی ہے۔ تے ولا اوں پیریڈ دے دوران میرا وزن کافی سارا ودھ ڳیا ہے۔ I think کوئی ہک مہینے، ݙیڈھ مہینے دے وچ میرا وزن ودھے کوئی 11 ہک کلو۔ ہݨ میرے پہلے ویڈیو وی تساں ݙیہدے ہوسو، ہݨ وی ݙیہدے پیو، ہݨ ݙیہدے ہوسو، مطلب ہے میں کافی باڈی بلڈر بݨ ڳیا۔ ہݨ کافی میرا وزن مطلب ہے ودھ ڳیا۔ ہݨ میں وزن گھٹاوݨ واسطے صبح واک وی سٹارٹ کر ݙتی ہے۔ تے ہݨ روزانہ ڈیلی بیسس دے اتے انشاءاللہ ویڈیو وی کوشش کریسوں، یوٹیوب دے اتے اپلوڈ کریسوں۔ جیں ساݙے چینل حسنانی بلوچ 555 کوں سبسکرائب کائنی کیتا، تے میں منٹ چینل کوں کرو سبسکرائب، تے نال بیل آئیکن وی پریس کر ݙیسو، تے تاکہ تہاکوں ہر نویں آوݨ والی ویڈیو دی نوٹیفیکیشن ملدی رہ ونڄے۔ تے وت اساں وی مطلب جیویں گپ شپ ہوندی رہسی، او وی تہاݙے نال لائی رکھسوں۔ تھوڑا کیمرے دا رزلٹ صحیح کائنی، ایں سائیڈ دے اتے مطلب ہے کوئی گاج وغیرہ وی ایں سائیڈ تے تھیندی کھڑی ہے تے کھیمݨ وغیرہ وی لڳی کھڑی ہے۔ اوندی وجہ کنے میں اونکوں ݙیہدا پیاں، تساں آہدے پئے ہوسو شاید کیوں مطلب ہے تھوڑا ایہ کیا آہدن، ایݙے اوݙے کیوں ݙیہدا پئے، ایہا وجوہات ہن۔ تے امید کریساں تساں ساکوں مایوس کائنا کریسو۔ فی امان اللہ، دعائیں دے وچ یاد رکھسو تے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ آئی لو you ہو ڳیا سارے کوں، جیڑھے میرے پیارے پیارے ویور ہن پئے۔ Okay, best of luck.